سلام و درود گلیں گوشداروں کا مروچی ماں گوشما احدی قصہ کاریں ایک قصہ شعر اگامہ شوہاز کتا او واجہ کتاب بادشاہ خداوند وطتا اواریں بلے چائشیا پیش اگاں شما میں چینل بلوچی پلیٹ فارم سبسکرائب نہ کتا کڑا لما بکنتے ادا پشما احدی بلوچی قصہ ہو فکشن ایدگے تہرانی قصہ ہو داستان بیان کنگبان احدی قصہ دلاں پیر شوہاز شعر اگام توار شرفشاد ہستت مرد ہستت جنی مرد نام دل مرادہ بلے مردماں پر نیم نامی ایارا دل گواشت مرد کاردار برگو بہات مدام وارو لنگڑات ہر وحدہ جنین پنچانی چیراہات چیا کہ آئیے دار برگو بہا کنگا آہانی لاپا آسودگی دراہگا نہات مرد چو کسان اپودگیتا مرچا وتی چشی زندہ بیزارا یک روچی مرچا لوگا درت پا دار برگا بلے دار برگے بدلا درچ کے سرا سر کپ درچ کے شاہیارا بنا ہیں سادے مانی تر رہیں باس تو ساد دومی سریوتی گوٹا مان لگوشت آئیا ارادہ کتگت کے وطارہ درنجان کوشاں چیا کہ وحدے کے آوتی جنو چوکاں والیں تنکان آئیے زندگ بوگا ہچ مانائی نیست مردہ سادما گوٹاہت پا دور کنگا کے دستے درچ کے بنا یک سحپوشیں مردی نریانیا سواریں توشتا تا دل مرادہ جکا بور سوارا جسکت کہ ہاں مردے تو سادے لوگ کتگو اتارا کوشگ لوٹے بلے تنی وحدی تی وحدنیت کا مردہ کندے تو جسکت کے تو چون زانے کہ منی وحدنیت کا نگندے کہ من اتارا کوشگا ہاں بور سوارا در رائیں ماں ملکموتنا منا کہ ماں ساہ گراں بلے من تی کوشگ ارادہ نہ کتا دل مرادہ گوشت کے ماں نزانہ تو ملکموتے کہ نہے بلے منترا بگوشاں کہ من چری زندہ سخت بیزاراں ملکموتا جسکو تو چیاوتی زندہ چپ پہریے کہ وطارہ حرام کوش کنے دل مرادہ در رائیں ای زندمانیا درد و رنجا بغیر منہ ہچ نہ داتا کہ چری زندہ گہ بات مارگ دل مرادہ گوشت میں ہمروچ کہاں دار برانو رواں داراں بہا کنا بلے من او منی چوکانی لاپ در نئے پوچا ماں برہنگوں دیکھے دنیا داری ماں کت نہ کنو تو بگاش کے پچوشیں زندمانیا مردم چیا وطارہ چو عذاب بکاں ملکموتا در رائند کے ای زندمانی ہمروچ نہ رسی مرتے شتے تئی مارگا تئی چوکانا پولی دست نہ کپی تئی چوکم بازگو عذاب باں ملکموتا گواشت پچوشیں مارگا کستی ناما پشاری نگی بد کشی بہادریے نہیں لگوریے بی عزتیے مردہ جواب کردیں کہ من دلا جزماں کہ منی چوک چدو عذاب تر نبا منی نزاتی گوشتنا مانا نیست من کے ارادہ کتا ما وطارہ کشاں ملکموتا دلا جیڑت او مردارہ جسکت کے اگا منتر ہنچی سوجی بیدیاں کے تو سیر و اشال بیوے گڑا تو تی کشگ ارادہ بدل کنے یا نہ کنے دلو کا گوشت تو باریوں تی سوجا بدے ملکموتا گوشت مروچیا وادیم تو نادراہیں مردمی کے بگندے تو زانے کیا میرید یا رکھیت وگاں تو کہ ای حبرہ بزانے محلوق ترا پیر و ولی لیکی او ترا ہنچو دادو دہشکاں کے تو سیر و آباد وے مردہ جواب گردن کہ من کجھے بزرگاں من چپیم زانا کہ کہے میری تو کہے زندگمانی ملکموتا گوشت کے تو نادراہانی سر روے اگا منا دیست کے من آئیے سرونہ اشتو کاں تو بزاں مردم مروچی و بانداتی آ میری واگا نادراہی سرا تو منا ندیست بزاں کیا نہ میری آ ہر چون نادراہ نا سلامت بی آچا کلا چھٹی ملکموتا مردارہ گوشت کے منا اودا ایوکا تو گندے دیکھے کس منا نہ گندی کہ تو لپرزگ بے آئیا مردارہ لہتی تحلگو درمان سوچداد کے ہماہانی نادراہیاں وشکند کے آہانی موت نیت کا دل مرادہ چارے چیدو شرطریں سو منا کجا رسی بزرگیو زر زر آئیا لوگ چا گٹا در کو چدرچ کائرت کو لوگ آشو جنینا کے دیست آئیا کوپے تو نورنڈت کے مروچی توگوں ہوشکیں دستات کگے چوک ہم شاما مردہ گوشت دلا ڈٹکن کے منا بزرگیو ولی گریے اگدہ رستا زالا پیچکی دات گوشت کے دگے بزرگ پیر بیلٹ ڈاتا کہ دلوک ولی بوتا مردہ زالا را گوشت کے گنوگ مبو منی حبران گوشدار آئیا گوشت اگاں مردمی نادراہ ناسلامت بھی من زانا کہ آئیے علاج چیئیں و اگاں نادراہ بگندہ زانا کہ امیری یا زندگ بھی مردہ گوشت باجناکیں بے باوار
چیدو مستنی بزرگی دیگه چی بود تو کام آیا گواش تو بیچارہ کسی نادرائی حالا کے طرح گپ منا حال بے دے منا یا دراہ کنا وتی حیراتو موزا گرا آیا گوشت نو آوہد گوستگن کہ میں چوک شپام شام و روچام سبارک بے اندگے روچام ہلکا حال تارت کے حلقے کماشے جنک سک نادرا ہونا امید نے ارکسا گوشت کے اندو نا اندے انچو کے گوشے سحکن دنائیں دلوکا کے یہ حالش کو تچکا کماشے لوگا شو او گوشتی کے منتی جنک کے نادرا یہ حالش کو تا اگاں تی اذن بھی منتی جنک کا چاراں دارو و درمانی کنا کہ وش بھی کماشا دار بور نیمگا چارت گوشت کے تو کدیو تاہیں دار بور رگے کاری علا داتگو طبیبی بنا پتا مردہ گوشت من طبیبیاں یا نہاں تو منا محبدے کے منتی جنک کا بیچارہ منی طبیبی یا دار بوری رندہ زانک بھی کماشا دمانی دلا جیڑے تو مردارہ جنک کے گورا آؤ جنک کب تو لاشاہت قبر و حالی نہا بی ہاٹیو بی توانا دلوک جنک کے گورا اوشتا تو آئیے سرون نیمگی چارے تا یہ ملکموت ندیس لوگے چارے کنڈی چارتا ملکموت گندگانیات دل ایمین بود آئیے کماشا را گواش کہ اگاں تو منی سوچ داتنے درمان و تحلگاں جنکارا بیدیے جنک دراہ بھی کماش و نادراہ سرے نندو کی مردم دراہ حیران بودتا کہ ای جنک کے اندو نا اندیں اے داربور گوشت کے نمیری تو دراہ بھی کماشا در رائیں کہ توی حبرا چون گوشے کہ منی جنک پاد کے تو پمن جنک کی بھی اسی حالت و ایشن کہ آئیے سادراگا یک کے نہ جان دل مرادہ گوشت کے اگاں جنک کے زندمانیا لوٹے سے آدھیں جست پست یلت دے کسی دیم دے ایش و ایش درمان و تحلگاں بیاری اشان بسائی آپ بکنے او جنک کا بدیے جنک وش بھی یکیا گشا گشا دیا ہما درمان آور ساتاں آپ کو تاں دار چینا جنک کارا دپا داتا جنک کا آپ وارت نکو تاں دلک کا آئیارا ہمیں آپ ماں ریتنا گو درمانانی لا پہ رسگا جنک خوشات پادت کو ماتارا گوشتی کہ ما شدی گا منا ورگ بھی دیے لوگ مردم گلا بال بوتاں ہلکے مردمان گل کو او مرد شگر و منت گرگ بو کماشا مردارا زر و مال دا تو روان دا ای مرد طبیبی و بزرگی حال سجے دمگا تالان بو نو دارچینے دلک نہا نو دل مرادات دلانات دلان پیرات ہر حل کیا کہ کسے نادرا ہو نا سلامت بو ای مردش بورت کیا نادرا ہارا درمان و دارک بکا مردہ ایارا چارے تو دستی کے ملکمو توشتوک نہیں گوشتی نادرا نمیری جاندرا ہوگی او پرائیا درمان و تحلگی کو بلے ہر وحداں کے نادرا ہے سرونا ملکمو تدیس چوشے نادرا ہارا درمان و داروی نہ کو بلکہ نادرا ہے عزیزم پہ تماتا یک رکھو تو گوشتی کہ شمے نادرا ہارا موت جانا گپتا دیر نہ جاؤں شمارا یلہتا مرد پا دلان پیرا نام گپو تے وگے دمگا مرد پا طبیبی و بزرگی نام کاپ ہر کسا یارا زر و مال دات مرد سیر و آباد کو میر و امیر و وزیر و بادشاہ ہر کسائی مرد نام و توارش کو وہاں مردر ہمینچو داد و دہش کت کے مرد ملک کے سیرتنے مردمہ یکی بو مردانو پا دابے ملیت آئیے لوگا مدام رواحات دیوان و کچاریات ورگ و چرگات دلان پیرا کے دیوانہ حبر کت ہر کسا گوش روپنا و آئی حبرانا پا دل گوش گوش داشت جہلا بالا دلان پیرات ہر کس پر آئیا خودو پت سال و ماہ گوستنا دارچین پیر و عاجز بو جان علتا گیب درمان و دارک بود بلے مرد واشنا بود بلاہیں حلقتی آئیے لوگا جم بود ہر کس دعا و خیراحت کے ای پیر و بزرگارا خداوند ہچ مقام ہمیں نادرا ہی دورانا مردہ دست کے ملکموت منی سرونا اوشتو پیں زانتی منی سائے گرگات کا آئیا ملکموت ہما حبر گیرات کے گوشتگتے کہ ہر وحداں آئیارا نادرا سرونا گندے بزا نادرا روچ پورا ہاں مردہ کے ملکموت دیس دل ترک بو ہما دمانا اتی سار تحت پادومانی نیمگا کوت ملکموت کے پادومانی نیمگا شو آئیے وتی سار پا سرونا آؤ آئیے گوارے نندو کے مردم حیران بوتن کہ یہ مردہ چون بود کے آرام نگیب وتی سرا بری تحت سرونا کن تو بری پادوما انچو کی یک دمانی ہم سرا یک جاہائر نکا مردما تچان تچانا مولائی عورت کو بیا توے مولائی طبیبہ بچار کے سرا نداری اشیاری یک اناگتا ہنچے علتیا گپتا کے سوریت کے سوری مولا ہاوتی سرارا چنڈین ریشانا چنڈین مٹھو مٹھو کو وان تو گوشت کے منی حساب روا ای مردارا تپے سرسرا گپتا مولا ہا گوشت کے منا شکند کے مردارا جنی ہم گوں کپتا
آیا گوشت ما مردارا دم و درود کنا خداوند خیر کن شما دل جنب بیت ملاحا گوشت شما یک مہریں سادی بیارے ای مردارا گو ہمیں سادا ما تحتا مہر بند بکنے بلی کے صورت مکان او سرا ایدیم و آدم کت مکان کہ من مردارا جنی ٹیک کو ٹاک و دم و درود دے کنا بلے تاں کہ مرد سورگا بند مکان منی دمی نہ گنا مردمان دلان پیرارا پا بندگا گیپ مردہ گوشت مرداں پا خدای نامہ منا مبندے آئیے پیریات کت کہ ماشو میں پیرینانی باہوٹا منا مبندے تی دروگ بندی و مکاری ملاحی ہچ نزاں منا نا تپے سرسرین تو نا منا جنی پیر آیا گوشت اگاں شما منا باست منی ساہ راو تو من میرا شما پرچا پا منی کشگا لانگ بستا آیا گوشت من شما دلان پیران من پا شما گندگ نبوتگاں شر بوتگاں شما یا شما چوکی ازال کے نادرہ بوتگاں من دارو و درمان کتگو آہانا چا موت دپا پچ گپتا شما منا مبندت بیلت کے منوتی سرا دمان پا صحت بتر رینا آیا گوشت منی نادراہی درمان ہمیں سارے تر رینگی ملاحا گوشت مرداں طبیب سرا برابر نہیں شمائشی حبرہ دلگوش مکنے مردش باست انچوش کے آئیے سر تر ریند نکو او نا سر پور کتی کو مردش کے باست ملک موتات پا مردہ آئیے سارے گورا اوشتات او مردارا گوشتی او مرد صحپا ہور جنک دارگ نبی اونا سارے تر رینگو آدیم و ایدیم کنگا کسی چا موتا چٹکی آئیے گوشت ہر کس کے پیدا کبھی امیری گوشتی کجنتی پیرینانی پیرین آیا گوشت کی وابا درا کے پاس سارے ایدیم و آدیم کنگا تو رکھے آرام دل ببو سرا پا ہوش بکا کے تئی قدہ سر ریچیں مروچی تی باری ہیں ملک موتا مرد ساگیب مرد مورت دلان پیر مرگا ہر کا سوگیو پدر دات ہلکے مردمان دل مراد دارچین قبرو ادیرہ سنگ بند کتا بلاں ہیں زیارتی میں کت کے درستیں دمگ جنین پر زیارتا آتکن کسیا پاوتا چوک کے گرز کت کسیا آسودگی و مالداری مراد لوٹے تو کسیا جاند راہیے بلے مرد زال تا زندگا ہمیں دلاں پیرے قبر سرانہ شو بلوچی پلیٹ فارم یوٹیوب چینل